مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ٽوني، تون ته مون کي اصل سمجهه ۾ ئي ڪونه ٿو اچين. ڇو، مان ڪهڙو رياضي وارو ڪتاب آهيان؟ اهو رياضي ڇا آهي؟ رياضي معنيٰ ته حساب ڪتاب، جوڙ ڪٽ، ونڊ ڪٽ. ۽ واقعي حساب ڪتاب وارو. ڪيون هلا رهي هو؟ ڪيا ڪيا هي مين ني؟ ڪرڻ لاء ته تون الاهي ڪجهه ڪري سگهين ٿو، پر تون ڪرين نه ٿو. اڙي ملوڪا، مان سنڌي ڏکي سمجهندو آهيان. اهي ڳجهارتون مان وري ڪٿان سمجهندس؟ تون سست ماڻهن جو به پيء آهين. اڙي پيء ته ٿيندس، شادي کان پوء تنهنجي ٻارن جو، پر منهنجا ٻار سست نه، تندرست هوندا. سلمان خان. مون ٻار تڏهن ٿيندا جڏهن شادي ٿيندي. تون ته هٿ هٿ تي رکي ويٺو آهين. ۽ هوڏانهن رنگيلي باهه ٻاري ڇڏي آ. باهه ٻاري ڇڏي آ؟ ڇو؟ ديڳون ٿو چاڙهي ڇا؟ ها ديڳون، سو به پنهنجي شادي جون. شادي جون؟ يار اها ته خوشي جي ڳالهه آهي. ڪنهن سان ٿو شادي ڪرين؟ مون سان، تنهنجي ملوڪا سان. ابي ملوڪا ڪيون هلا رهي هي؟ يي شادي هوني نهين دونگا مين. لاشي بڇا دونگا لاشي. تمهين هلا دونگا مردو ڪو ڀي زنده ڪو ڀي. لاشي بڇا دونگا لاشي. سني ديول جا پٽ ماٺ ڪري ويهه. اهي سکڻا ڊائلاگ هڻڻ سان ڪجهه ڪونه ٿيندئي هٿ پير هڻ. ٽي لک ڪري ان رنگيلي جي منهن ۾ هڻ. اري ملوڪا اهي ٽي لک ته ڪجهه به ڪونهن. تون رنگيلي کي منٿ ڪر نه ته مون کي ٽي لک قسطن ۾ وٺي ڏي. گهوڙا، هي وس رانڀون تي منهن کي الائي ڪنهن دل تي پادر ٺوڪيا آهن. ان ڳالهه جي مون کي ڏاڍي خوشي ٿي. ڪنهن به پادر هنيا اٿس نه، پر ڪوڙي کي ڏاڍي خوشي ٿي آهي، ڏاڍي. اڙي هڪڙي ڳالهه ٻڌ، پٽڪو ته الائي ڪنهن ڏنو اٿس، پر شڪ ۾ پٽڪو عيدن ۽ جمعن جو ٿو لهي. عزت جي ڀائرن کي اسان ٻنهن جي نيت ٿي وڙهي. اڙي ڪتي جي دانهن آسمان تي ويندي آ، اسان ته انسان جا ٻچا آهيون، اسان جا زوري حق کائي ٿا وڃن، اسان جي دانهن آسمان تي ڪونه ويندي. گهوڙا، اهي اسان جا پچر آهن، ڪڏهن به سڌا ڪونه ٿيندا، هڪڙي مسئلي مان نڪرندا ته وري ٻئي ۾ وڃي ڦاسندا، ڇو جو ڌڪن هڻڻ وارا هر ڌڪ کان پوء اهو پيا چون، هڪڙو ڌڪ هڻي چئي پيو مان عيدن آهيان، وري ٻيو ڌڪ هڻن پيا، چئي پيو مان جمن آهيان، وري ڌڪ پيا هڻن مان عيدن آهيان، وري مان جمن آهيان، ائين انهن جا نالا پيا کڻجي سڌو شڪ انهن تي وڃي. اڙي هو ڀلي ريوس وٽ پنهنجون صفايون پيش ڪري ڇڏن پر اسان جڏهن عيدن جمن کي اٿلاڻي ڏني نه ته اهي وري سمجهندا ته ريوس اٿلاڻي ڏني آ. تنهنجي سوچ کي سلام آ کوڙا. ڇڏ نه سلام ته صبح شام ڪندين جڏهن مان عيدن جمن جو سڪون برباد ڪندس ڇو ته مان آهيان ڪمدار ڪوڙو اهڙو ڪندو آهيان سوڙهو جو سوڙ ۾ به سي لڳندو آ. سلام سي واقعي توکي ڪرڻو پوندو ۽ سڄي ڳوٺ وارا به ائين ساڳي چوندا واه پٽ واه. مان ته چوانء ٿي پڻهين ريوس جي ان عزت مان جان ڇڏاء، جي جان نه ٿو ڇڏائينس نه ته پاڻ ڪنڌ ۾ هڻيس ته خبر پويس ته گهڻي ويهين سو آ. اهو ته بابي کي خبر پوي ته گهڻي ويهين سو آ، پر هيڏا ته مان جيڪا لاليء جي حالت ڏٺي آ نه ته مون کي اها خبر ڪانه ٿي پئي ته گهڻي ويهين هزار آ. ڇو لالو، مون توکي ڇا ڪيو آ جو تون مون کان ڊڄين ٿو؟ توکي ته خبر آ نه امان کان وڌيڪ مان توکي ڀائيندي آن، پوء شڪايت ڇو؟ شڪايت جي ڳالهه ٿي ڪرين؟ خدائي مار پئي پنهنجي مڙس جو سڳي مڙس جو نڪاح ٻڌي مڙس جو ساهه مٺ ۾ کڻي چيو اٿئي اهڙو چتائين ڊپ مان ٿي ڏسي مون سمجهيو ڪچو ٿي کائين الائي ڇا. پچائي کاء پچائي تئي تي ڪچو نه کاء. ڪچو کائيندس ڇو به توکي ڇو لالڻ؟ مئا سانڊ يا سوٽ تون ڪچو ته ڇا پچائي کائڻ جي لائق ناهين. پيرن کان وٺي مٿي چوٽي تائين حرامي حرام آهين. مان حرام آهيان باقي ٻيا سڀ حلال آهن ها ائين؟ وات ٿو هڻين وات ري زبان ڪٽي ڪتن کي ڏئي ڇڏينديسين. ته ڪانٽو ويو ڦري ويس. لالي او لالي اهو اسان تنهنجي سهري ۽ عزت جي شادي جو ٿا چئون. ها امان اسان کان جيترو جلد ٿي سگهي نه ته چاچي ريوس جي ۽ مائي عزت جي شادي ڪرائي ڇڏيون نه ته وڏو گند ٿيندو. گند ته تون ٿي ڪرين نه ان جي گندي. ڇا ٿو چئين؟ ڪنهن کي ٿو چئين؟ امان کي ٿو چئين؟ ڏنڊي وارا پکا. او لالي مان هاڻي اهو پکو ٿي ويو آهيان جنهن جي تو اسپيڊ وارو بٽڻ ئي ڀڃي ڇڏيو آهي. نه ڦل آ نه ڊم آ مڙئي پيو ٿو هلان. ابا لالو تون جلدي وڃ عيدن ۽ جمعن جو مسئلو ڏس ته ڇا آهي. او چاچي مان ٿي سليمان مجل کي ڏسان ٿو پر مهرباني ڪري پهريان هيء فلم ختم ڪراء نه ته مان چريو ٿي ويس رڳو برش پئي ٿي هڻي ابا رات ستو آهيان سيراندي کان ٿڪا لاتا ڪرائي مان ڪلٽي هيٺ وانڍڻ ۾ وات پيا منهنجو سڄي رات ويهاڻي کي ڀاڪر وجهي ستو آهيان. برداشت ڪر ابا برداشت ڪر ها ٻه ٽي ڏينهن ويچاري بيمار آ نه. مون کي تنهنجي سر جو قسم ريورس کي اسان وٺڻا ڪونهن. ادا ڳالهه ٻڌ. سئين سڌي ڳالهه آ مون کي به توهان تي اعتبار ڪونهي. او بي اعتبارن جي ڀيڻ، توکي اعتبار ڇو نه ٿو اچي؟ جنهن کي ڌڪ لڳا، ان کي ئي يقين اچي ويو آهي ته اهو ڪم اسان ناهي ڪيو. پوء ڪنهن ڪيو آهي؟ الائي ڪنهن موچڙا هنيا اٿس. جنهن کي نه پادر لڳا آهن، ان ئي انهن جو منهن ڪونه سڃاتو آهي. ته پوء مان وري ڪيئن سڃاڻيندس ته ريوس کي ڪنهن پادر هنيا آهن؟ انهي جي معنيٰ ته اسان جي ۽ ريوس جي وچ ۾ ڏڦيڙ وجهڻ وارو ڪو ٻيو آهي. ادي نمبر جي خبر ناهي، باقي وچ ۾ ضرور ڪو آهي، جيڪو چاهي ٿو ته ريوس ئي اسان کي جيل ۾ وجهرائي. ادا جنهن به ڪيو آهي نه انهي جي نيت آ، ڇڏي ڏيوس، ڏسو ته ڪيئن ٿا هن کي ڪتا کائي ڦاڙي مارنس. ادي اسان کي نه ان تي باهيون، نيت بخشڻ ته ٿيو پري، پر ڪتا بڇڻ کان به ڪم چڙهيل آ. بندوقون ڀري هلنداسين، رڳو بارود جي باهيون هونديون، باهيون. ۽ مون وارو اهو سالو مٺل به چوندو، هل ڙي بندوق تنهنجو ٺڪاء. مٺل تنهنجو سالو؟ اهو وري ڪي؟ ادا اڃا ته انهن ها ئي ڪانه ڪئي آ. ادي مون کي پوري پوري اميد آ، منهنجو حسن ڏسي راضي ٿي ويندا. انهيء کان اڳ ۾ ريوس کي راضي ڪريو، نه ته شادي ڪرڻ کان اڳ توهان سان ڏاڍي تعدي ڪندو. ريوس صاحب سلام عليڪم خوش آهين چاڪ چڱو ڀلو جوڙ متان. اڙي سورا سورا ڌڪ هڻڻ وارن منهنجي ٻانهن ڪونه ڪڍي آ پر تون منهنجي ٻانهن ڪڍندين. ريوس صاحب ڀلا اهو توهان کي ڌڪ هڻڻ وارا جوان جا پٽ توهان سڃاتا؟ واه واه لاٽو پٽ هين سائين. ها پڇڙ آيو هين يا ڦٽن تي لوڻ ٻرڪڻ آيو هين. اڙي جن مون کي نه لوسين ڌڪ هنيا آهن ها انهن کي جوان جو پٽ ٿو چئين. اهو ڳالهه ٻڌ اهي ٻاڍا تو ته ڪونه موڪليا. نه نه ريور صاحب منهنجي توهان سان ڀلا ڪهڙي دشمني آهي باقي جوان جا پٽ نه توهان کي چيم اهو ڀلا توهان گهنڊن کي سڃاتو. جيڪر نه مان انهن کي سڃاڻان ها ته ائين اوندهه ۾ تير هلايان ها، انهن کي هٿ ڪڙيون هڻي ۽ قابو نه ڪرايان ها. ڀلا ڪو پير، کر، ڪا اهڙي نشاني جنهن سان توهان کي ڪنهن ۾ شڪ هجي؟ تون وري ڪو پوليس وارو آهين ڇا؟ جيڪو اچي ٿو دلجاء نٿو ڏي، هريون ڀريون ڏياري ٿو هڻي، مٿي ۾ ڪري سور ٿو ٿو هل. ريور صاحب مان ته چڱائي. اڙي هل، نه کپن تنهنجون چڱايون. ڪيڙي لڳل کوکڙا ٻير. ريور صاحب. اڙي خبر بيندين يا هلايان ڏنڊي وارو پکو فل اسپيڊ ۾. چڱو مڙس ته مونکي لڳي ئي ڪونه ٿو. ڇا چئي؟ ڪجهه به نه ائين ئي مون چيو چڱو مڙس آهين. کڳا ڇٽو ڳالهائي ٿو. موالي چڱو مڙس ٿئين ته ڪجهه مال ملڪت ٺاهيئي جان لالو جي پيء وانگر رڳو ريوس ۾ پيو ٿو گذارو ڪرين. اڙي بابا جهڙو عوام هوندو انهن کي بادشاهه به اوڙو ئي ملندو. هتي چڱين سان چڱائي ڪر پر پوڏان مدائي ملندئي. جيڪڏهن ڪو سٺو بادشاهه اچي ٿو نه ملڪ تي ته ماڻهو ڪوشش ڪري ان کي لاهڻ جي ڪوشش ٿا ڪن ته اهو لهي جان ڇٽي. مون سان به اهو ئي حشر ٿيو اٿئي. مون ٻڌو آهي ته ڪوڙو ۽ قادن وارا تنهنجي چڱ مڙسي مان وڏو فائدو وٺي ويا آهن. مان بابا توکي به سڃاڻان، ڪوڙي کي به سڃاڻان. مطلب آ ته مان تنهنجي ۽ ڪوڙي جي پتي کان به واقف آهيان. جيئن مان توهان کي سڃاڻان نه، جيئن اوڏ گڏهه کي سڃاڻيندو آهي، مان توهان کي ائين سڃاڻان. ڀلا جيڪڏهن ڪوڙي وارا مون مان فائدو وٺي به ويا، مثال ڳالهه آ ته هن مهل ڪهڙو جهازن ۾ چڙهيا ٿا وتن. اڃا به خوار لڳا پيا آهن. عزت ئي ڪونهين ڪا، نه ته ڀلا ٿوري گهڻي ٻه رپيا مون کان ڦريا آهن ته ٺاهين ها نه. ساڳو روهه رلا مٿي کلا. موالي، تون چڱو ٿي ۽ مون کي ڪمدار ڪري رک. هڙ ئي توکي مان سڪ ڪري ٿو ڏيکاريان ڊيزل تي. وڏي ڳالهه آ. شيطان سڪ تون تڏهن ڪندي جڏهن تون ڪو ڪوشش ڪري شيطانن مان جان. تون پاڻ پاڪستان جو وڏي ۾ وڏو شيطان آهين. تون ڇا لاء شيطان سڪ ڪندي؟ منهنجو مطلب آ ته پنهنجو پاڻ کي سڪ ڪندي. موالي اها شيطانگري مون ڇڏي ڏني آ، هاڻي ڪڏهن به اها شيطانگري نه ڪندس ڊيزل تي. اڙي شيطان ڪڏهن به شيطانگري کان ناهي مڙندو. ڦري گري وري به شيطانگري ڪندو ۽ ان ۾ هن حش هوندي آهي هڪڙي ته مان ڀلا ٻه ٽي ڏينهن ڇو نه ڪئي آ، پوء هن کي تڪليف ٿيندي آ، پوء ڪوشش ڪري وري ٺڙڪ نئين شيطانگري شروع. تون بابا هلڪو ڦلڪو ناهين، تون شيطان جو ڏاڏو آهين، پر ڏاڏو آهين. موالي جڏهن کان وٺي مان اها شيطانگري ڇڏي آ نه ته منهنجي منهن ۾ رڳو نور آ، نور ڏس هاڻي منهنجي شڪل ائين ٿي لڳي جيئن محمد علي نه هو اداڪار پاڪستاني اوڙي ٿي لڳي مان اهڙو سهڻو آهيان. ڪهڙو فرق آيو آ؟ ها سائين نور پٺو ٽمئي. ساڳو جهڙو اڳ ۾ هوندين اوڙو ئي، ٿورو فرق اهو آيو اٿئي ته شهپر وڏا ٿيا ٿي ٻوٿ سوڙهو ٿي ويو اٿئي. معنيٰ شهپر تنهنجي ٻوٿ تي ڀاري ٿي ويا آهن. ڪيڏي مهل خوف آ مون کي ان شهپرن جي وزن تي ٻوٿو زمين ۾ نه لڳي. تون بابا ڇا به چئين، مون کي ته تنهنجو نيمڪ ئي نظر نٿو اچي تنهنجي چهري. موالي توکي نيمڪ منهنجي چهري ۾ نظر نه ايندو. نيمڪ انهي کي ڏسڻ ۾ ايندو جيڪو پاڻ نيمڪ وارو هوندو. سمجهه ٿو ڪر ڳالهه ڊيزل تي. سائنسدان هڻي هڻي بيهي رهيا. انهن کي منهنجي چهري جو نيمڪ نظر نه آيو ته توکي ڪٿان ايندو ڊيزل تي. سائنسدان توجهڙن تي تجربو ڪندا ته آنٺو رزلٽ ملندن. تون ڪهڙو سائنسدان جو پٽ آهين جو توکي نظر ايندو. تجربو به ڪنهن چڱي صورت تي ڪبو آ. ههڙن شڪلين تي تجربا ڇا جا بابا؟ هي ته ٺهيو پيو آ. هاڻي ڪهڙا تجربا؟ موالي، يار جي تون چڱو مڙس ٿين نه ته مٿيون وونٽ مان توکي ڏيندس، سو به ڊيزل تي. اڙي جهاپا، مٿيون جو مون کي ڏيندين ته هيٺيون ڪنهن کي ڏيندين؟ هيٺيون ٺپو جيڪو مان پاڻ تي هڻندس، انهي جي ڪري جو موالي تون چڱو مڙس ٿي ويندين ته مان تنهنجو چمچو ٿيندس ۽ پوء مان آهيان ڊيزل تي. بابا ڊيزل تي هجين، سي اين جي تي هجين يا پيٽرول تي هجين، انهي جي مون کي پرواهه ناهي. باقي في الحال مون سوچيو ئي ناهي ته مان چڱو مڙس ٿيان. انهي جي ڪري هيٺيون ٺپو پاڻ کي هڻ، مٿيون به پاڻ کي هڻ. متان سڀاڻي اڳتي هلي اها رڙ ڪرين ته بابا مون به توکي مٿيون ٺپو هنيو هو، هاڻي منهنجا مسئلا حل ڪر. ڪجهه نه ٿيندوئي. ابو! او ابو! ڪيترا دفعا مون توکي چيو آهي، ڪيترا دفعا چيو آهي، مون کي ابو نه چئو، نه چئو، ڏينڀو بڇائيندوسانء. اڙي ڪونه ٿو چوانء، ڪونه ٿو چوانء ابو هاڻي سر نه وڃئي. ته ڀلا ٻڌ، هلون ٿا انهي ريوس ڏي، هلي ڏسي اچون ته عزت جي عشق جو ڀوت لٿس يا اڃا سوار اٿس. هٿ سان ٿو ڪٽرائين ۽ پاڻ وڃي ٿو ان واڳوء جي وات ۾ هٿ وجهڻ. بابل تون اڃا نئون مارڪيٽ ۾ آيو آهين، تون ڳالهه کي ڪونه ٿو سمجهين، پاڻ به ڪٽجندين، مون کي به ڪٽرائيندين. اڙي مٺڙو، پوء باقي خبر ڪيئن پوندي ته اهو ريوس عزت جي ضد تان لٿو يا نه؟ مائي عزت تي ايندو ويندو نه ته سڀ خبر پئجي ويندي. توکي ته الائي ڪهڙي تڪڙ آ، صبر ته توکان ٿئي ئي ڪونه ٿو. اڙي هاڻي الو وارو عقل ڪو ڪوڪو ته ڪونهي جو تنهنجي دماغ ۾ ٺوڪيان. آئون تڪڙ انهي ڪري ٿو ڪيان ته ريوس جي چاڪ ٿيڻ کان پهريان ته انهن عيدن ۽ جمعن کي قرض واپس ڪرڻ جون ڌمڪيون ڏئي ۽ انهن کان عزت جو سڱ ڪڍان ۽ پوء تڪڙ تڪڙ ۾ نڪاح ڪري عزت کي پنهنجي گهر وٺي اچان. ۽ تڪڙو تڪڙو مون واري سس سيٺياڻي توکي پويان پير ڪري گهران ڪڍندي. نڪر، هل، هل. اڙي ها يار، اهو ته مون سوچيو ئي ڪونه. ڀلا ٻڌ، عزت سان نڪاح ڪري جنڊو پاڙو ڪري ان سان گڏ رهان. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. معنيٰ سڄي عمر ان عزت جي گهر جا ٿانو ڌوندي ٻهاري ڏيندين ها؟ اڙي ادو کي صفا تون ائين سمجهيو اٿئي ڇا؟ ڀلا جيڪڏهن ٿورو گهڻو کڻي گهر جو ڪم ڪرايائين ته مڙئي خيرا ڪري وٺنداسون چاهي پوء. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. مون سمجهيو سائين غيرت ايڏي ڪئي اٿئي جو وڻ کان به مٿي چڙهي وئي. پنهنجي اشاري سان اٿارينديس، پنهنجي اشاري سان ويهارينديس. ادا، پوء وري غيرت ڪاڏي وئي؟ اچڻي وڃڻي شيء آ، ڪيڏي مهل اچي ٿي، ڪيڏي مهل وڃي ٿي. ها، معنيٰ بيستي برقرار هجئي. ويچاري ڏاڍا پادر کاڌا. ويچارو ڪنهن جي ڳالهه ٿو ڪرين؟ لالوء جو پيء ناهي ريوسڙو، انهي. انهي عمر ۾ عشق ڪندو ته موچڙا ته کائيندو. عمر جي ڳالهه نه ڪر، عمرن ۾ ڇا رکيو آ، هو ڪونه ٻڌو اٿئي، دل هوڻا چاهيدا جوان، عمران چ ڪي رکيا. عمر ۾ به گهڻو ڪجهه رکيل آهي. ماڻهو اڄ لائون لهي، سڀاڻي لاش کڄي ته پوء پويان ماڻهو چوندا آهن ته توهان کي ڪهڙو لاچارو پوڙهي جي شادي ڪرائڻ جو. چري ائين ته پوء نوجوان جي عمر جي به ڪهڙي گرنٽي آ. نوجوان جي مرڻ جو هر ڪو افسوس ڪندو آهي. اهو ئي چوندا آهن ته نوجوان جي ته ڪا عمر ئي ڪونهي مرڻ جي ۽ نوجوان جي مائٽن کي ڪير ميار ڪونه ڏيندو ته توهان ان جي شادي ڇو ڪرائي ۽ ريورس جهڙو پوڙهو مرندو نه ته ماڻهو اهو ئي چوندا مرڻ تي هو توهان ان جي شادي ڇو ڪرائي پرائي مائي جي زندگي برباد ڪري ڇڏي. هل ڀلا جيڪڏهن پوڙهي جي شادي ڪرائڻ کان پوء جيڪڏهن پوڙهي اڳ ۾ مري پئي ته پوء؟ توسان ته بحث ڪرڻ ئي اجايو آهي. ڪرايوس ڀلي شادي ريورس جي ۽ کڻو خواري مٿي تي. خواريء جي ان ۾ ڪهڙي ڳالهه آ؟ پوڙها هن پڇاڙيء ۾ به انجواء ڪري مرندا ته دعائون ڪندا ويندا ۽ دل ۾ چوندا پڇاڙيء جي عمر ۾ به اسان ويندي ويندي پپيتو کاڌو. مون توبهه ڪئي. چپ ڪرڻ جا گهڻا پئسا وٺندين؟ وڌيڪ نه بس اڄ ڏهه ڏئي ڇڏ، اڌ ڪوپ چانهه جو ملي ويندو. لالو، اهو ڇا ٿو ڪرين؟ مان چيڪ ٿو ڪيان، تون صفا ريڊيو گمشن وانگر ٽيشنون پئي ٿي مٽائين. صفا هن ڪلام وانگر آهين تون. ڪيئن؟ منهنجو يار ته ڪيڏي مهل ڪيئن، ڪيڏي مهل هيئن ته ڪيڏي مهل هونئن. اهو ڪلام هلندو آهي نه اهو. اهو ٽيشڻ مٽائين. پري ڪر هٿ پنهنجا. هٿ ڌوتا اٿئي؟ الرجي جا ڏيڏر! هيئن جو اڀو ٿو چنبو هڻنديسين ته در کان وڃي ٻاهر نڪرندي. ڏهين رپيا را برش. تيزاب وارو برش ته تون پاڻ ئي جيڪو باٿ روم ۾ هڻبو آ، جيڪو باٿ روم جون کلون لاهيندو آ، منهنجون به تون اهي کلون پئي ٿي لاهين. لالو، ڇا ڳالهه آ، ڇو پريشان آهين؟ پريشان انهيء ڪري آن، شادي مهل منهنجي ساليء به ايڏي بيعزتي نه ڪئي جيڪا تون هن مهل منهنجي پئي ٿي ڪرين. صفا ٻلهڻ لڳي پئي، ٻلهڻ هٿن مان ترڪي ٿي وڃي. لالي، مان رڌڻي ۾ ڀاڄي رکي آئي آن، وڃ ان جو خيال ڪر، مون کي لالو سان ٿورو ڪجهه ڳالهائڻو آ. ٺيڪ آ امان. او چاچي ماسي سريلي، ڳالهه سمجهه ۾ اچئي ٿي؟ ابا لالو، ڳالهه وڌي وئي آ، مون کي لڳي ٿو ڪنهن ڏائڻ اڻ سهو خريبت ڪئي آ. ها خريبت وڏي ٿي، انهي تي به مون تي به. اڄ ٽيون ڏينهن آ جهنگي کي خيال سان ڪونه ويو آن. چاچي مائي سرلي پوء چوين ته ڪنهن ڊاڪٽر سان ڳالهايان، مان به جلاب وٺان، هن کي به جلاب ڏياريان. ابا اهو ڊاڪٽر جو ڪم ناهي، اهو ڪنهن ملي جو ڪم آ. جاچ ڪر ڪنهن ملي جي ته پڇونس ته آخر هي ظلم ڪيو ڪنهن آ لالي سان. پوء چاچي ماسي سريلي، مون کي ته لاليء مان هاڻي وڏو ڊپ ٿو ٿئي، وڏو خوف ٿو ٿئي. وري ڪهڙو؟ سوچان پيو ٿو ڪٿي رات جي ٽائيم ۾ وڏو ڇرو کڻي مون کي حلال نه ڪري. حرام کي حلال ڪندئي اها ساري چوري کپي ٿي مون کي. پريشان نه ٿي پريشان نه ٿي الله خير ڪندو. حيرت آ سوتلي صاحب حيرت آ. حيرت آ ريو صاحب ڪو عجائب گهر گهمي آيا ڇا جو حيران ۽ پريشان لڳا پيا آهيو. مون کي ته حيرت آ ته مون وارا ڏوهاري توکان اڃا گرفتار ناهن ٿيا. ريوس صاحب هڪڙا ته ٻڌي آياسين نه اهو عيدن ۽ جمعن توهان چيو ته اهي ناهن. اهي ته واقعي بي قصور آ پر هاڻي ٻي ڳالهه آ نه ته انهن کي ٻڌي هتي وٺي ته ڪونه آيا هو نه. اهي ويچارا ته پنهنجي صفائي پاڻ پيش ڪرڻ لاء هتي آيا ها. عيدن جمعن ۾ ٽاهه ته اسان وڌو تڏهن توهان وٽ پهتا نه. هلو ڀلا اسان ٻيا ڏوهاري پڪڙيون. ۽ اهي به توهان جي پڦي جي ماسات جي سوٽ جي ناني جي ڏوهٽا نڪري پون ته پوء ذميوار ڪير آ؟ سوتلي صاحب جي بادشاهي جو خير. ڪهڙي بادشاهي ڪانڊيرا؟ بادشاهي ته اهڙن جي ٿي هلي جيڪي قانون کي پنهنجو ڪم ڪرڻ به ڪونه ٿا ڏين. مون کي هاڻي خبر پئي آ ته پوليس رشوت ڇو ٿي وٺي. ٻڌاء سائين پوليس رشوت ڇو ٿي وٺي؟ رشوت ان لاء ٿا وٺن ته اڄ اسان نه ڇڏينداسين ته سڀاڻي ڪو نه ڪو وڏو آفيسر انهن کي فون ڪري ڇڏائي ويندو ۽ اسان کان هليا ويندا ۽ ساڳيو ئي اسان کي ڇڏڻو پوندو ان کان ڀلو آ ته ٻه رپيا وٺي اسان ئي ڇڏي ڏيون. ٻڌ، ليڪچر ڏيڻ جي وڏي بيماري ٿي وئي اٿئي، ڪا ڪم جي ڳالهه به ڪر. ڪم جي ڳالهه، سوتلي صاحب کان پئسا وٺان ٿو، ڇا کائيندو توهان؟ سمبوسا وٺي اچان، بوتل وٺي اچان يا ٻيو ڪجهه وٺي اچان؟ شاباس! هاڻي ڳالهه ٻڌ، اسان اوطاق تي هلون ٿا، تون سوتلي صاحب کان پئسا وٺ ۽ چانهه وٺي اچجانء، پر ٿورو سوائي وٺي اچجانء. ريوس صاحب، مان اوطاق تي ڪونه ٿو هلان ۽ مون کي چانهه جي في الحال طلب نه آهي. سپاهين جي ڊيوٽي لڳائڻي آهي نه مشڪرن جي ڳوٺ ۾ هڪڙي کي هن ڪنڊ تي ٻئي کي هن ڪنڊ تي ويهارڻو آهي ٺيڪ آهي نه چانهه مان نٿو پيان بس. اي ادا رب جا شڪرانا شڪرانا ۽ منهنجي تعويذن اهڙو اثر ڪيو آهي اهڙو اثر ڪيو آهي جو توهان جي شيطان گري به اهڙو ڪڏهن اثر ڪونه ڪيو هوندو. ادي رزلٽ ٻڌاء رزلٽ ٻڌاء ته تنهنجي تعويذن ڪيترو ڪم ڪيو آهي. اي لالو جو ته سڪون ئي خراب ٿي ويو آهي. پهريون هن جو سڄو ڌيان لالي ڏانهن هيو، پوء الائي ڪنهن ريوس کي پادر هنيا، هاڻي سڄو ڌيان اسان ڏانهن اٿس. ادي، اسان تي شڪ ڪري سگهي ٿو، باقي پڪ ڪرڻ لاء پنج سال سوچڻو پوندس ۽ ثبوت هٿ ڪرڻا پوندس. جيڪڏهن لالو کي توهان جي خلاف ثبوت ملي ويا نه، پوء لالو جي ڊبل برشن کان توهان کي اهو عرس ڀٽي به بچائي ڪونه سگهندو. وڏي ڀيڻي، حوصلو ڏيڻ جي بدران ڊيڄاري ٿي. ڊيڄاريائين ڪونه ٿي عقل جا انڌا آگاهه ٿي ڪيائين. اهڙو ڪم ئي نه ڪر جو توکي اڳتي هلي ڪنڊا ڪڍڻا پون. ادي ڇو؟ لالوء ڊنگهرن مان برش ٺارايو آ ڇا؟ ادا ان جمن جي ڪا خبر ئي نٿي پوي ته آهي ڪٿي. تون ڪا سار سنڀال ته لهه نه. ادي تنهنجو شهزادو اچي ويندو. سر نه وڃئي. مون ڪراچيء موڪليو اٿمانس. ٻه ٽن ڏينهن ۾ اچي ويندو. بيهه بيهه ولايتي. ڏي خبر وري ڪم ڪئي ڇا شروع شيطان گيري وارو هئين ڇا ريوس گير سڄي ڳوٺ ۾ وٺ وٺان ٿي وئي آ. الائي ڪهڙي ڪهڙي وٺ وٺان مون کي ته خبر ئي ڪانهي يا تون ٿو مون سان ڳالهه ڪرين. ولايتي حرام پائي ڇڏ سڄي ڳوٺ جو ماحول مٽجي ويو آ رڳو وٺ وٺان لڳي پئي آ. مان نالت ٿو ڪيان شيطان تي ۽ ان جي پويان لڳڻ تي. آئون شريف ٿي ويو آهيان. منهنجو مطلب آ شيطان گيري وارا ڪم هاڻي مون ڇڏي ڏنا آهن ڊيزل تي. اهو ته صحيح آ پر تون سابقا شيطان رهي چڪو آهين نه ان ڪري توکان پڇڻ لازم سمجهيم. مان نالت ٿو وجهائين. ها اهو ڪيئن ٿو ڳالهائين ڀانڊاري ٻوٿا. تون غلط نه سمجهه مان شيطان تي نالت ٿو وجهان. پوليس جي مان عزت ڪندو آهيان. سوتي صاحب يقين ڪر مان شريف ۽ نمازي ٿي ويو آهيان. ڳالهه ته ٻڌ جيڪڏهن نمازي ٿي ويو آهين ته شڪل ۾ ته رونق ئي ڪونه اٿئي صفا نيمڪ ئي ڇڏائجي ويو اٿئي. تنهنجون آهن چوچڙيون اکيون سو به ٽيڏيون توکي گاڏي پري کان نظر نٿي اچي ته منهنجو نيمڪ توکي نظر ڪيئن آيو ڊيزل تي ڏسي ڪونه ٿو سگهين ان ڏينهن به ڪولر ۾ پاڻي پيئڻ پيو وڃين ته وري ڪئونري ۾ پيو پيئين پريان خبر پئي ته ڪولر ڪهڙو آهي ۽ ڪئونرو ڪهڙو آ؟ اکيون پنهنجون سڌيون ڪر جا لينس وجهرا. سوتلي صاحب ڄاڻي واڻي مون کي مجبور ٿو ڪرين ته جيئن مان شيطان ٿيان ها؟ مطلب سڌريو اڃا به ناهين. ارادو ته رکيندو نه. مان ارادو نه ٿو رکان. تون هروڀرو مون کي ڇتو ٿو ڪرين ته جيئن مان شيطانگريون ڪيان. ڪو نه ٿو ڇتو ڪيان. مان ته ڪوشش ڪيان ٿو ته تو تي يقين ڪيان پر ڇا جو دل نه ٿي مڃي ته تون سڌريو هوندين. وضو ڪونهي ٿيل نه ته توکي مان مسيت ۾ وٺي هلان ها. وضو ته منهنجو به ڪونهي ٿيل، نه ته تنهنجي چوڻ کان اڳ ۾ توکي مسيت ۾ مان وٺي هلان ها. منهنجي پيء ڏاڏي توبهه ڪئي شيطان گري کان، ابي ڏاڏي توبهه ڪئي زاري ڊيزل تي. ڪاش انهن سان گڏ تون به توبهون ڪرين ها. ۽ سوتلي صاحب ڪنهن پيسا باسيا اٿئي ڇا ته تون مون کي جيڪو آ ذليل ڪرين. نه ولايتي، خدا ٿو ڪرئي، مان ته وسيلو هان. مان ذليل آهيان ئي ڪونه، مون کي الله جي دعا آهي تون زوري مون تي نه چڙهه نه، الائي ڏوڪڙ وتان اٿئي الائي ڇا، جو گهڙي گهڙي مون کي ساڳي ڳالهه پيو ٿو چوين ۽ انهن حرڪتن تي ٿو لاهين. بريڪ تي پير، بريڪ تي پير، جيڪڏهن سڌري وئين ته توکي ڪير ڪجهه به ڪونه چوندو. سڌريل آهيان. امان، انهي مڙس ۽ مٺل کي ڪا کوٽ ڪيئي؟ ها مان ها. پوء ڇا خبر پئي انهي ريوس کي ڪنهن اهو لقاء ڪيو؟ ها هي تو وارو سوٽ آ نه علو صاحب ان جا اهي سڄا ڪم ٿيل اٿئي. ان ريوس جي مغز ۾ ڪوڪا ٺوڪيا اٿئي. اڙي امڙ سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. نه تنهنجو پيء اهڙو هو نه مان. باقي ٻيو خاندان اسان جو اهو ڏسين ٿي پئي اکين سان. ڀلا ان چاچي مامي علوء جو پيء ڪيئن هيو امان؟ ادو مير محمد، اڙي مڙي توبه زاري، اهو ته ٺهيل ئي وياج جو هو. ٻه هٿ ادي علوء کان مٿي هو. باقي ادي علوء جي ماء توبه انهي کان ته وري سوين ڪوهين ڀڄي وڃجي. پوري ڏائڻ هئي، پوري ڏائڻ. سڄو ڏينهن وتندي هئي ماڻهو ويڙهائيندي، سڄو ڏينهن. آخر هڻي ڊانوان ڊول ڪري ڪڻو ڪڻي کان ڌار ڪري. ٻيو ته ٺهيو پر ڪار زباني اهڙي هئي جو ماڻهو وتندا ها هن کان لڪندا ته شل ڪو لفظ نه ڪڇي. مان ته توکي هڪڙي صلاح ڏينديسانء ته اخبار ۾ نه اشتهار ڏيارائي ڇڏ ته منهنجو انهن سان واسطو ئي ناهي. ائين نه ٿئي امان ته سڀاڻي ڪا نئين فلم ڳچي ۾ پوئي. پهريون تون مٺل جي لاء ته اشتهار ڏي نه مڙي. مان کي ڇو ٿي پئي منهنجي خاندان کان ٽوڙي. مان مٺل جي لاء ڪيئن اشتهار ڏيان؟ مٺل ته منهنجو مڙس آ نه، ان جي لاء ڇو اشتهار ڏيارايان؟ مٺل تنهنجو مڙس آ، انهي ڪري تون اشتهار نه ڏيندينس. باقي هو منهنجا دشمن آهن. ادو علو منهنجو ڇا ٿئي؟ پيڙهي آ، بڻياد آ. مان پنهنجن کان بس لاتعلقي ڪيان. اها اڄ ڌيء سڄڻ آ، ٻڏي نه ٿي مري پئي. ها ته پوء ماٺ مان. مون کي به ڪو لاچار يا شوق ڪونهي توسان ڳالهائڻ جو. مون منهنجي مٿي ۾ سور آ. تنهنجي مٿي ۾ سور اٿئي ته چانهه ٺاهيندي تپ ٿو چڙهي. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. ڇا ڪيان، لاچار ڀاڄو آ، آنڊرو آ، تڏهن سر به تنهنجو، سر به تنهنجو. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.